عليكم خوتي خواتاتي، كي دايرين؟ لاباس عليكم؟ كي دايره صحتكم؟ كنتمنى هذا الفيديو ان شاء الله يلقاكم في احسن الاحوال يا ربي، ونقولوا بسم الله ونصلوا على حبيبنا النبي. واليوم خرجت ندير لكم واحد الدويره. قال لي الزوج ديالي حل واحد المتحف في المدينه، المتحف ديال دار الباشا، حيت الفيديو ديال ماجورين جادا ماجورين طلبوا مني بعض المتتبعين والمتتبعات ندير لهم شي دويره بحال هكا، بحال هاد البلايص المآثر اللي كاينين في مراكش بحكم المهنه ديال الزوج ديالي. وطلبت مني واحد المتتبعه اللي كان ندير لها تحيه من هذا الفيديو، اللي طلبت مني شي دويره بالشرح ديالها، يشرح لها الزوج ديالي على قصر الباهيه، ولكن للاسف باقي ما تحلش. واليوم تغدينا وقال لي الزوج ديالي راه تحل واحد المتحف ديال دار الباشا، متحف رائع. كي تتعرفوا مراكش فيه واحد القصر، يعني كيجمعوا مع الشعب. كاين واحد القصر ديال دار الباشا في مراكش، واحد الجزء منه داروه متحف ومشينا ليه. وللاسف كيتفاجئ الزوج ديالي، انا اول مره كنمشي ليه هو اليوم، ولكن كيتفاجئ الزوج ديالي انه منعوا فيه لي فيديو، فيه تصاور ودرنا فيه تصاور، وهذا ان شاء الله غنديرهم لكم على شكل فيديو، وفيهم غادي يشرح لنا الزوج ديالي بعض الاشياء اللي كاينين في المتحف. وفيه واحد الركن اللي دايرينه ركن ديال القهوه، فيه جميع انواع القهوه الموجوده في العالم، اللي الثمن ديالها كيبدا من 500 درهم، واعلى قيمه ديال هذه القهوه كتوصل حتى ل 5 المليون. 5 المليون 5 المليون 5 المليون اكون عندي كنت فيها في شي بارطمون. المهم تما هذاك البلاصه هي الوحيده اللي خلاوني ندير فيها واحد الفيديو، ما هضرتش فيه وانما هي صورت واحد الفيديو صغير هكا قليل، لان ممنوع قلت لكم الفيديو تما وصافي غادي. ودابا خرجنا من تمايا وجينا لهنايا. كي تتشوفوا هنايا كاين المتحف ديال الماء، هنايا واحد المتحف ديال المياه بالمغرب. نشوفوا حتى هو الا خلاونا هذا هو حالينه، الا خلاونا نصوروا فيه فيديو غادي نعاود نصور لكم فيه ونجمع لكم هاد جوج المتاحف في فيديو واحد. ونتمناو من الله اللي يحشمنا، ووعد مني ان شاء الله اي اثار من المآثر اللي كاينه في مراكش تحل نمشي. علاش لا نمشي انا والزوج ديالي وندير لكم فيه دويره، الانسان يفيد ويستافد. حتى انا كاينين شي بلايص ما كنمشيش ليهم، ما صراحه حنا هذا كنهملوا بحال هاد المسائل، وهما راه مهمين. حنا الاولين قبل من السياح، حنا الاولين نعرفوا شي حوايج على بلادنا وشي حوايج اللي زوينين وتنفتخروا بهم كاينين في مدينتنا وفي المدن المغربيه كاملين. ونخليكم ونشوفوا الا خلاونا نصوروا فيديو نعاود نصور معكم. وكي تتشوفوا هذا هو المتحف. انا اول مره غادي نجي ليه، تيبان لي كبير وجا في الطريق اللي كتجي الطريق اللي علي من لهيا كتجي لطريق فاس، وهذا الطريق هذه اللي على اليسار كتجي لطريق الدار البيضاء اللي هو المتحف محمد السادس للمياه، هذا المياه المغربيه. دابا ها هو راه محلول. شوفوا واش غيخليونا نصوروا لداخل، هو على برا الشكل ديالو زوين رائع. يقدروا الناس بحالي اللي ما عمرهم شافوه، ما عمرهم جاو ليه. انا قلت لكم اول مره. ونشوفوا الله يخليونا نصوروا. ولا كيعجبكم بحال هاد الفيديوهات قولوها ليا، نبدا ندير لكم هكا مره البلايص اللي كيعرف راجلي واللي عنده عليهم معلومات مهمه نشاركهم معكم. انتم كتشوفوا انتم متحف محمد السادس لحضاره الماء بالمغرب. كاين هنا واحد النافوره كدور، فيه واحد الجريده هنايا زوينه كبيره.
وغنخليكم مع ما نقولش لكم والله العظيم عرفتي راه تغدينا وخرجنا، راه واحد الشمس دابا هادي، راه خرجنا مع الجوج من الدار، هادي دابا الربعة. مشينا ديريكت لهداك المتحف اللي قلت لكم حدا دار الباشا، درنا فيه واحد تقريبا واحد ساعه الا ربع، وجينا ديريكت لهنايا. قلنا علاش لا ما نفلتوش هاد الفرصه، حيت اليوم هذاك المتحف، واحد المعلومه، هذاك المتحف ديال دار الباشا كيكون نهار الجمعه فابور. هذه فرصه للناس اللي ما عمرهم مشاو ليه يمشيو ليه، الناس اللي في مراكش وحتى الناس اللي هذا الناس اللي في مدن اخرى. المهم هذه معلومه، هذا يجيو ليه الجمعه راه كيكون فابور، والايام العاديه كيكون ب 30 درهم الواحد. وقلنا ما نفلتوش هذه الفرصه ونجيو حتى لهنايا حتى هو ونديروا معكم فيه فيديو. المهم حنا غندخلوا الا خلاونا نصوروا. هانتوما البنات واحد المعلومه، هنايا كيدخلوا الناس العاديين كيدخلوا ب 45 درهم، الدراري ديال المدرسه اللي كيقراو كيدخلوا ب 10 دراهم. دابا انا راجلي كيتقيد عنده البلاطه، خداو من عنده البلاطه غيدخل هو بغاتوي، وانا غندخل 45 درهم. قلت انا نشارك معكم هذه المعلومه باش ما تجيوش حتى لهنا وتعذبوا، واخا يلاه حلوا ما كاينش عندهم، هما ما عندهمش بغاتوي، يعني كيخلصوا الفلوس. وكدايرين هاد شفتوا هادشي كاع اللي هادو واحد الديكورات على شكل الماء كي تيتجبد، ديرهم على شكل بحال بير، شحال ديال العمق باش كيلقاو الماء. وخلاونا صراحه نصوروا ماشي مشكل، خلاونا نصور فيديو. وهذه الدخله ديالو اللي فيها لكم هاد الحويجات هكا. هانتوما نصور معكم هاد الجهه فيها واحد النافوره اللي كتصفي الماء. هادي هي الدخله ديالو. هذا واحد الرحل اللي هو بلدي كيصفي الماء، كيصفي الماء. شوف كيفاش كاين الفوق واحد الرحى، والتحت ديالو مع الكمامه مع الصوت مع السخونه كينزل وكيمشي على هذا الشكل. ديكور زوين، الطريقه ديال تصفيه المياه كي كانت تقليديه شحال هادي. دابا غادي يطلع معنا السيد باش يورينا. نتوما دايرين هاد الدروج الكتريك، مرحبا بكم عندنا. بارك الله فيك، شكرا، الشرف لينا. سمحتوا لي على السر كنوريكم هذا البلون هذا ان شاء الله تقدروا تكونوا ماشي مشكل. مرحبا. يعني متحف محمد السادس لحضاره في المغرب هو واحد المؤسسه ثقافيه، كان الافتتاح ديالو في 2/5/2017 تقريبا واحد السنين ونص دابا. هذا المتحف هذا يعني تكريه مجموعه من الاهداف. الهدف الاول هو الدور التاريخي اللي لعبت وزاره الاوقاف والشؤون الاسلاميه في مجال توزيع وتدبير الماء في المغرب، رغم انه الناس في القديم ما كانش لا راضيت ولا راضيهم. كانت ثاني هو الملك الراحل حسن الثاني من سياسه السدود الكبرى يعني في المغرب سنه 1967. الهدف الثالث اللي هو اهم هو توعيه الاجيال القادمه بمشكل الماء في المغرب، يعني توعيه من اجل الديفلوبمون ديورابل والتنميه المستدامه. تلاحظوا معايا انه المتحف ديالنا على شكل بير، تمشيو من ايطاج 1 ايطاج 2 ايطاج 3. غنبداو ان شاء الله ديال لونطري، غنبداو لا فيزيت ديالنا من هنايا من 1 2 3 4. في كل ايطاج عندنا دي زيسباس. الايطاج الاول فيه لي زيسباس هذو 4 ديال لي زيسباس. هنا غنحاولوا نهضروا شويه على المشاكل ديال الماء اللي كاينه في المغرب المغربي والماء. غنهضروا شويه على الابعاد الدينيه والروحيه والاجتماعيه
كيفاش المغاربه القدام مثلا عندهم ابعاد مرتبطه بالماء، التغنجه مثلا، كيفاش كانوا الناس القدام تيامنوا بهذا الاعتقاد هذا انه غتكون شتاء من بعد. يعني القران الكريم واش تيقول لنا في مجال ديال التوزيع وتدبير الماء، يعني بين الناس. وكذلك الابعاد التقنيه، مثلا كل منطقه في المغرب عندها تقنيات ملائمه. في مراكش عندنا مثلا نظام الخطارات، المدن الاخرين مثلا عندنا لي زوكوك، كل بلاصه عندها تقنيات مناسبه للوسط البيئي. غنشوفوا ان شاء الله من بعد غنديروا هذا لاسانسور هذا وغنديروا الطروج، يعني غنقولوا دوزيام ايطاج عندنا 5 6 7 8 5 6 7 8. هي غتشوفوا ان شاء الله الماء في كل منطقه في المغرب. الناس ديال الصحراء طرق التعامل مع الماء سواء في التنقيب ولا التجميع ولا التوزيع ديال الماء، كذلك في الجبال في السهول الاطلنطيه. وهنايا الماء كطاقه في المغرب منذ القرن الحادي عشر مع المرابطين، يعني حين تم اختراع هذوك لي نوبيا ولي مولاندو. لكن هادو عندهم علاقه باللي دخلونا بالخيات اللي كاينه في اكزاكتومون في كل بلاصه في المغرب غنحاولوا نهضروا عليها، يعني نشوف كل بلاصه شنو المميزات اللي عندها. من بعد ان شاء الله ثاني لاسانسور ولا لي سكالي، ونشوفوا ان شاء الله الايطاج الاخر. هذا الايطاج الاخر تقريبا تهضر على مدينه مراكش. مدينه مراكش كمدينه مرجعيه، يعني مدينه اللي كانت عباره عن صحراء تحولت لمنطقه خضراء عن طريق نظام الخطارات يوسف بن تشافين، ابو بكر المجوني، عبيد الله بن يونس. ان شاء الله هذا نظام الخطارات، يعني كيفاش الخطارات حاولوا يردوا مدينه خضراء هي مدينه مراكش. غنشوفوا ان شاء الله فاس وتطوان نهضروا عليهم واحد شويه تا هما، ونشوفوا الثوره المائيه الحديثه مع الملك راشد الحسن الثاني، لا بوليتيك دي باراج. ونشوفوا ان شاء الله لا فيزيون بيرسبكتيف 2030 ان شاء الله. اهداف ولا بقينا حيين ان شاء الله. بكم اخر حاجه غنشوفوا هو ان شو اوديو فيزيوال اون 3 دي. الا سمحتوا لي عافاك غنشوفوا مدينه مراكش ثلاثيه الابعاد. هذه مدينه مراكش بالنسبه لنا ولا ريجيون دو مراكش. جبال الاطلس الكبير اللي كاينين تما، الجبل الازرق اهم الاوديو والانهار اللي كاينين، واد الريف واد نفيس واد السيف واد تنزيفت. البلاصه الخضراء هي لي جاردان دو بالموري. وغنهضروا ان شاء الله على نظام الخطارات في هذه المدينه هذه، كيفاش حاولوا المرابطين يجيبوا الماء من الجبال عن طريق يعني الجريان تحت ارضي مدينه مراكش ان شاء الله. كما عندنا نظام الخطارات، وغنشوفوا ان شاء الله الشرح ديال هاد لا ماركيت او 3 دي في لي لو، باسكو عندنا ليكسبليكاسيون بالانجليزيه في هذه البلاصه والفرنسيه في هذه البلاصه، ان شاء الله بالعربيه في هذه البلاصه. اللي مزيان في هذا المتحف ديالنا هو ان سيت موزيكي انتراكتيف باربعه اللغات، بالعربيه بالامازيغيه بالفرنسيه وبالانجليزيه. كاينين دي بوطون باش كلشي ان شاء الله يفهم، باش كلشي يفهم ان شاء الله. ومن بعد ان شاء الله شي ملاحظات شي تبارك الله عليكم، هادشي رائع. شرف لينا ان شاء الله من هنايا شويه عليكم، خذوا وقيتكم. شكرا. ان شاء الله شي ملاحظه لا لا خدك. كي تشوفوا خوتي خواتاتي هاد البلاصه هادي مظلمه، علاش دايره بحال شكل سينما. هانتوما كي تشوفوا كل شاشه فيها حوايج، تبارك الله عليه عنده واحد الشرح اللي هو دقيق. كنتمنى انه هذا الفيديو غادي يجي شويه طويل، ولكن عجبني ما نقطع منه حتى شي حاجه، حيت فيه معلومات اللي بزاف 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 منا وانا وحده اللي ما عرفتهمش. وكنا باش نستافدوا اكثر ونتعاملوا مع الماء، لان الماء واحد شي حاجه اللي عطيها لنا الله وخلق منها الحياه، وبلا ما راه ما كايناش حياه. نستافدوا منه، وكنتمنى الفيديو تكملوه حتى الاخر ويتبارطاج لانه مهم جدا. والماء راه قيمه وصانا على الرسول عليه الصلاه والسلام، والماء راه بلا بيه راه ما نقدروش نعيشوا، ما غتستمرش. ممكن نصبروا الماكله، ولكن الماء مستحيل الانسان يصبر على العطش. شوفوا الله يسمح لنا فاش كنكونوا كنصوموا كنا صايمين ولا شي حاجه، كنت نحسوا اول حاجه كنفكروا فيها هي الماء. وانتم كتشوفوا هادو راه بحال دوك بحال الاكسجين ودوك الكريات اللي كيكونوا في الماء. هنا اي حاجه كتعلق بالماء موجوده في هذا المتحف هذا.
يتسم المغرب بتنوع مناخي وهيدروغرافي كبير يحدد الإمكانات المائية في شمال البلاد. هذه الواحات محطة معتبرة للطيور المهاجرة التي تسترجع فيها قواها قبل عبور الصحراء. المناطق الرطبة هي نظم بيئية أساسية للحفاظ على الحياة في المغرب وفي العالم. وقعت اتفاقية رمسار الدولية في عام 1971 مع موافقة المغرب عليها، وتهدف إلى ضمان التنمية المستدامة للمناطق في جميع أنحاء العالم. وقد التحقت 24 منطقة رطبة مغربية بهذه الاتفاقية. يملك المغرب أكثر المناطق الرطبة تنوعا في شمال أفريقيا. كل جزء في هاد البلاصه هادي عنده واحد المعلومه على الماء. هنا الماء والانسان في المغرب تراث حي. سمعوا سبحان الله العظيم، هي الصوت ديال الماء، واحد الاحساس اللي كيخليك تحس بالحياه. هنا واحد البئر. كنظن هذا الفيديو غندير فيه جوج الاجزاء، الجزء الاول والجزء الثاني لانه طويل، غيجي طويل، وهذا المتحف فيه ما يتشاف وغني بالمعلومات. هنا كنت تشوفوا دايرين هاد، هنا ما عرفتش يبان لكم على شكل يد، وهنايا الماء في القرآن. يعني كل صورة تذكر فيها الماء، يعني الماء والدين ولا الماء والقرآن. هنا صورة عابسة، وهنا صورة الأنبياء، وهنا صورة هود، وهنا صورة الأعراف، سورة البقرة الجزء الثالث، وهنا الجزء الأول من سورة البقرة. يعني أي سورة تذكر فيها الماء دايرينها هنايا. نتوما شتي يحتلوا الماء مكانة بارزة في القرآن الكريم. كان الزوج ديالي هو اللي بغى يشرح لكم هنايا بعض الحوايج، ولكن هذاك السيد اختصاصه هو هاد الخطره غادي نشرحو، نخليوه يشرح لنا هو هاد البلايص، لانه هو عنده درايه اكثر بالمكان ان شاء الله. حيت نعاودو نمشيو شي بلاصه اخرى في شي اثر من المآثر اللي كاينه ان شاء الله في مراكش. وديك الساعه نعاود الزوج ديالي يشرح لكم اكثر على بلايص اخرين ان شاء الله. كنتمنى الفيديو يعجبكم. كما قلت لكم هادو دايرينهم بحال دوك الجزيئات اللي كيكونوا في الماء على شكل هاد الكويرات. هنايا الماء في الكائنات الحية. هانتوما هنايا 65% من وزن جسم الانسان ديال الماء، وهنايا 60% بالنسبه لجسم الفيل، وهنايا 90% من وزن الفطريات، وهنا 95 من وزن قنديل البحر. سبحان الله العظيم، كل حاجه حيه على الارض شحال ديال الماء كيخصها.
من وجود طرق قديمة جدا لتقسيم الماء كقاعدة العالية والسافلة في الجبال وقوانين نوبات الماء في الواحات. في كل قرية هناك ما يسمى بالجماعة، وهي مجلس مستعملي الماء مكلفة بتوزيع الماء وصيانة المنشآت المائية وتدبير النزاعات. في العديد من المدن كانت إدارة المياه تعهد للأوقاف، والتي توزعها مع إعطاء الأولوية للمرافق العمومية كالمساجد والسقايات العمومية والحمامات والمدارس. بغض النظر عن الجانبين التقني والاجتماعي، يكن المغاربة احتراما كبيرا للماء الذي يعتبرونه هبة من الله. وحسية خاصة دابا غادي ننزلو لتحت في فن الحدائق العريق. نعاودو نكتشفوا معكم شنو كاين لتحت. إن التكرارات الرملية والقفوة التي تنفي الإنسان عن جميع الاستعمال ومع وفيما يلي بعض النماذج هنايا ديال باب الدبار. هنا غادي يشرح لكم الزوج ديالي، داك السيد مشى ما عرفتش شنو مشى. غيشرح لكم الزوج ديالي اشنو هما C'est هادو. le cuve qu'on utilise dans les tanneurs, c'est pour tanner le cuir. Et on utilise différentes couleurs et différentes qualités ou bien différents produits dans le but de bien tanner le cuir. Alors on a les tanneurs de Marrakech, on a aussi les tanneurs de Fès. Les tanneurs de Fès, ce sont les plus grands tanneurs au Maroc. Et c'est là-bas qu'on utilise surtout les couleurs, différentes couleurs pour colorer la peau. Alors les tanneurs, ils dépendent beaucoup sur l'eau. Et l'eau, ils dépendent sur un système qu'on appelle le système des puits artésiens. Parce qu'autrefois, je parle des siècles, à peu près du XIe siècle, on parle surtout de l'origine de l'eau. Alors autrefois, on dépendait sur l'eau souterraine des montagnes. Et pour attirer l'eau à l'intérieur de la Médina, qu'est-ce qu'on faisait? On creusait des puits qu'on appelle khattara. Et après, on utilise des choses traditionnelles dans le but d'attirer l'eau jusqu'en haut. Alors depuis ce temps-là, ce système est bien développé. Et jusqu'à ce qu'on trouve l'utilisation de beaucoup de choses, surtout comme cette roue qui fait monter l'eau jusqu'en haut. Okay. Et c'est encore utilisé, surtout dans par exemple dans la Médina de Marrakech, on trouve la Qubba al-Bouhdiyin dans le quartier de Beni Youssef. On trouve encore cette petite partie de roue qui est encore autrefois utilisée pour attirer l'eau jusqu'en haut. Et on a les nappes phréatiques parce qu'autrefois on utilisait, on a presque 100 mètres, on arrive jusqu'à 300 mètres dans le but de trouver l'eau. Et on a différentes eaux ou bien différentes qualités d'eau. On appelle la pierre bleue, c'est là à peu près à 30-40 mètres, on peut trouver de l'eau pure qu'on peut utiliser pour boire. Mais il y a des régions qu'on peut creuser jusqu'à 70 mètres, 100 mètres, dans le but de trouver une pierre qu'on appelle la pierre marron. Alors pour la pierre marron, il faut utiliser beaucoup de choses dans le but de purifier l'eau et l'utiliser pour boire. Mais jusqu'à à peu près 300 mètres, on peut trouver de l'eau, mais on appelle la pierre noire. C'est mélangé avec beaucoup de choses et c'est très lourd. Pour purifier, c'est pas facile. Mais ils ont dit que maintenant, il y a des systèmes dans le but de purifier l'eau jusqu'à avoir une qualité pure, pas pour utiliser pour boire, mais utiliser pour autre chose. Ici, on trouve le système qu'on appelle matfiya. Alors, matfiya, c'est un système ou bien des citernes creusées
qui permettent aussi de faire monter l'eau et de laisser l'eau une certaine période durant l'année dans le but de l'utiliser surtout au moment de sécheresse. Ici, on l'utilise dans le but pour transporter l'eau sur les dos des ânes. Et c'est fait à base des pneus. Les pneus, ce qu'on appelle Monsieur Michelin, c'est bien travaillé, etc., dans le but d'utiliser pour transporter l'eau jusque dans les douars, etc. Et regardez, les Berbères, ils étaient plus intelligents que Monsieur Michelin, qu'on appelle maintenant. Il y a même des musées pour montrer le travail de ces pneus. Ici, on trouve le puits. Alors, le puits, on utilise les seaux faits à base des pneus dans le but de faire monter l'eau jusqu'à l'extérieur. Et surtout, on trouve encore ces puits utilisés dans le sud de Casablanca. Mais le problème, c'est que le puits, c'est pas 100% pur en comparaison de celui qu'on trouve dans les régions à côté des montagnes du Haut-Atlas. On a aussi les cérémonies qu'on organise dans le but d'avoir la pluie, c'est ce qu'on appelle Taronja, etc. Alors, on construit avec des bambous, on construit comme un être humain et après on met le cafetan à l'envers dans le but de demander l'eau et demander la pluie de Dieu. Et comme ça, la plupart des gens, ils sortent à l'extérieur, ils organisent aussi de la musique, etc. Et ahwash, etc. Il y a des enfants qui viennent. Taronja, c'est le mghorfa. Alors pourquoi? Parce qu'ils utilisent aussi ça durant la cérémonie. Alors ici, on trouve les douars. Les douars, ce sont presque un groupe de maisons qu'on trouve dans différentes parties des montagnes du Haut-Atlas. On trouve même des douars qui trouvent une difficulté afin de trouver de l'eau. Mais malgré ça, ils s'organisent entre eux. Surtout, ici, on trouve le rôle de Jma'a. Parce que c'est Jma'a qui organise la distribution de l'eau, ou bien l'eau pour utiliser dans le but d'irriguer la végétation qu'on trouve tout autour. Et il y a toujours des guerres, et je ne vais pas dire des guerres, mais des batailles entre les villages dans le but d'avoir la manipulation de l'eau. Alors ici, ça c'est notre système dans le but de faire... c'est un moulin traditionnel. Alors on met les grains dans le panier en bambou et après les grains tombent au-dessus d'une grosse pierre et après l'eau, elle fait tourner cette partie, l'eau qui vient d'ici. Alors elle fait tourner cette partie et comme ça le blé ou bien la semoule, etc. s'est transformé en poudre qu'on utilise pour préparer le pain ou bien pour préparer la soupe ou bien le harira. Ça, c'est un système dans le but de diviser la distribution de l'eau. Et ça, c'est occupé par ce qu'on appelle Jma'a. Alors, c'est elle qui s'occupe de ça dans le but d'avoir une égalité et une justesse sociale entre les villages et entre les fermes, etc. Parce qu'il y a toujours des gens très riches qui peuvent manipuler de l'eau. Bien la distribution de l'eau, mais Jma'a ne laisse pas ça, alors elle laisse ça seulement pour distribuer à égalité. On a aussi ce qu'on appelle le système ce qu'on appelle des barrages. Le système des barrages, c'est très important. Et grâce au roi Hassan II, c'est lui qui a eu l'idée dans le but de
faire construire des barrages dans le but de préserver l'eau et l'utiliser surtout durant les moments ou bien les saisons sèches. Une tente saharienne qu'on trouve dans le sud du Maroc. Alors c'est réservé pour les Touaregs. Les Touaregs, ce sont des gens, des nomades qui bougeaient d'une place à une autre dans le but de s'installer à différentes places et y habiter plusieurs jours ou bien même plusieurs mois. Et il utilise les chameaux, ou bien ce qu'on appelle l'animal qui dure la sécheresse, etc. On a aussi la construction des maisons. La construction des maisons, on utilise seulement le pisé. C'est la terre rouge mélangée avec le plâtre dans le but de faire construire des murs qui résistent à la chaleur et en même temps qui résistent au froid. Ça, c'est les outils qu'on utilise surtout pour faire sortir de l'eau des puits. Et en même temps, on utilise la peau de chèvre. Si vous connaissez un peu le porteur d'eau, alors il a cette peau de chèvre remplie avec de l'eau pour distribuer l'eau et donner à boire aux gens. Et ça laisse l'eau fraîche. Et on le trouve aussi sur la place du Jamal. الخطارات هي من أهم تحقق التراث المائي بالمغرب. إنها ذاكرة حية دراية ورقة في كل المجالات الفقهي والاجتماعي والبيئي. C'est un autre système pour attirer l'eau à l'extérieur, c'est en utilisant les arbres. دابا عاودنا نازلين حيت قال لك كي سمعتو قبيله داك السيد قال لينا ان الشكل ديال هذا المتحف بحال شكل شي بير هذاك جا داير دابا نازلين C'est ثاني. les 3 nappes phréatiques. On a visité chaque nappe toute seule et après ça c'est la plus profonde. هنايا مراكش. Ici ça ressemble à une porte de la Kasbah de Marrakech, la porte du XVIe siècle qu'on appelle la porte de Bab Agnaou. C'est bien travaillé. Ça c'est une entrée à l'intérieur, on appelle la Médina de Marrakech. Ça c'est un petit exemple de la fontaine Charb et Chouf qu'on trouve aussi dans la Médina. C'est un travail de bois de cèdre. Regardez le bois de cèdre comment il est sculpté. Sculpté à la main. Et on a aussi comme le marbre. Et on a la couleur ocre de la ville de Marrakech. C'est bien détaillé, etc. C'est un petit exemple de Charb et Chouf. Charb, ce qui veut dire boire, et Chouf, voir. Le symbole de Marrakech qui est le vendeur d'eau, ce qu'on appelle en arabe Al-Garrab. Quand on prononce Al-Garrab, alors on pense toujours غني à la عند place التعريف de جمع الفنا. La Koutoubia, c'est un exemple d'un monument bien connu dans le nord d'Afrique, pas seulement au Maroc, parce que la Koutoubia, ça a été construit vers l'arrivée des Allemands à Had. D'abord, il est commencé vers l'arrivée des Allemands à Ville et ensuite complété
durant l'âge des Almohades. Ici aussi, on voit le palais Al-Badi'. Le palais Al-Badi' de Marrakech. C'est un palais qui a été construit vers le XIVe siècle. Et c'est un grand palais autrefois utilisé par le sultan, surtout vers 1556, le sultan Saadi Al-Mansour Al-Dahbi. Et c'est là où on organise toujours le festival d'humour de Jamal Debbouze, si vous avez déjà été. Marrakech de rire. Voilà, c'est la fontaine de Cherbechouf. Et surtout à Marrakech, les fontaines, et à Fès aussi, les fontaines sont bien connues. Parce que les gens ils cherchaient toujours de l'eau, des fontaines. C'est même jusqu'à maintenant, il y a des fondouks, ou bien des artisans qui habitent dans les fondouks et cherchent toujours de l'eau dans les fontaines. Et l'architecture, c'est le bois de cèdre sculpté à la main. Et ça résiste toujours, même c'est depuis le XVIe siècle jusqu'à maintenant. Ça, c'est les jardins qui couvrent. C'est le jardin tout autour de un jardin qu'on trouve à Marrakech, le jardin de la Minara. Et c'est presque 1,5 hectare. Et ça, c'est un réservoir d'eau qui appartient au système que je vous ai dit, le système des puits artésiens. Alors, toute l'eau est attirée des montagnes du Haut-Atlas et on le laisse ici dans le but d'irriguer la végétation qui se trouve tout autour. On a 2 ou bien 3 grands réservoirs d'eau à Marrakech. On trouve le jardin de la Minara, mais on trouve 2 autres dans les jardins Abdal. Ça, c'est un système de ce qu'on appelle hammam beldi ou bien hammam traditionnel. Regardez le mosaïque, c'est bien travaillé à la main. Et le marbre. Le marbre est tadlakt. Ce qu'on voit maintenant, c'est tadlakt. C'est un mélange entre la terre, entre le plâtre et la chaux colorée. Et on frotte avec une pierre lisse pour qu'il ne donne ce qu'on appelle maintenant, ce qu'on appelle tadlakt. C'est utilisé maintenant dans les hammams qu'on trouve dans les riads. صراحة هنا زوين جامع كاع الحوايج الزوينة في مراكش والبلايص اللي معروفين بحال المنارة بحال سقايت شربوشوف تحفة هذا المكان والله الا تحفة. وهنايا هو هنايا هاد البلاصة اللي شفنا من الفوق اللي فاش كنا واقفين الفوق ليها دابا هادي من الفوق من التحت دابا هبطنا ليها البلاصة اللي شرح لنا السيد اللي فيها هذيك الخريطة كتبان من الفوق ديال الماء. Ce sont des exemples des khossa, ou bien des fontaines. Et ça, cet exemple, on trouve surtout à Fès, Tétouan. C'est bien travaillé avec le bois de cèdre, le plâtre, le marbre, le mosaïque. Et c'est une architecture qu'on appelle arabo-hispano-mauresque. C'est un mélange entre beaucoup de matières dans le but de donner cet exemple. Ça aussi, on le trouve dans la ville de Fès et Meknès et dans les régions aussi. C'est le travail de mosaïque, surtout le bleu, la couleur bleue, jaune, blanche. Ce sont les couleurs utilisées à l'intérieur des riads et des maisons de Fès. Ici, c'est la région de Fès. La région de Fès, ou bien, et surtout, un endroit qu'on appelle la montre à l'eau. La montre à l'eau, c'est autrefois utilisé. On peut connaître l'eau, c'est grâce au mouvement
de l'eau. تتكون معظم هذه الحمامات من مكان للباس وثلاثة غرف رئيسية تبقى درجات الحرارة بها مختلفة. بالإضافة إلى وظيفتي النظافة والعلاج، فالحمامات هي أيضا مجال للاسترخاء والعلاقات الاجتماعية. يرجع علم Ça, c'est un autre exemple de fontaine. وهو عالم الرياضيات في القرن السابع عشر، عاش في قرية فشتالة. Ça, c'est une fontaine décorative. قصيدة للعالم المقرر في الموازي، فاخترع نموذجا رياضيا دقيقا لرسالة الاطفال وحصص الماء في الشبكة المائية لفاس. C'est les barrages, le système des barrages qu'on trouve au Maroc. C'est une idée très importante. Et le roi Mohammed VI, il a continué à encourager cette idée dans le but de construire plus de barrages au Maroc. Surtout qu'il y a des régions qui connaissent la sécheresse. Alors maintenant, c'est moins. Pourquoi? C'est grâce au système des barrages. Ça aide à irriguer beaucoup de végétation. Les institutions internationales et régionales dédiées au financement du développement ont un rôle crucial à jouer dans l'effort collectif africain. Agir par nous-mêmes et pour nous-mêmes est un impératif. Associer le partenaire stratégique est désormais une nécessité. Je suis persuadé que la mutualisation de nos efforts et le renforcement de la coopération avec nos partenaires stratégiques contribueront à mettre fin à l'injustice climatique qui affecte notre continent. Cette double action favorisera la réalisation des objectifs de développement durable, 12 parmi les 17 sont liés directement ou indirectement au changement. وصافي سالت الدوره ديالنا. شفنا عندنا ان بروجي دو بارك اللي هو هذا ديال واحد المساحه ديال 3 زيكتار كون فيه 3 انواع ديال لي جاردان بربع، لي جاردان هرب ولي جاردان بحر. لوبجيكتيف ديال هاد لي جاردان هذا هو يكون عندنا داكشي شفنا داخل سيغ لا تير دي خطه رادين ولا بحال هكا
ديريغاسيون ديال لي سباس فيغ غادي ميثود تراديسيونال ان شاء الله. ان شاء الله نوريكم لي سباس اللي عندنا الفور اللي غيكون فيه. كما تشوفوا معايا هو اسباس فيغ فيه بزاف ديال الحوايج اللي عندهم علاقه بالماء، دي خطاره دي نوغيا دي زاكيبي. هادوك دي سباس كتير اون فيتشر للدراري لي جون، يكون كيوسك عاوتاني لي ريستورون ان شاء الله. هذه نورمالمون تكون هي لا فالور ان شاء الله. الناس يجوش لي سباس فيغ. وصافي كي تتشوفوا كملنا الدوره ديالنا. كان المكان رائع يستحق انه كل واحد يجي ليه وياخذ معلومات على الماء والاهميه ديالو في الحياه. ودابا جينا خدا الزوج ديالي لاكارت ديالو وعطانا هنايا هاد القسيمات ديال الارضاء ولا لي فيشي اللي كنعمروهم كيكونوا فيهم هاد ليموجي هادو، يعني فيهم حنا نديرو التقييم ديالنا للمكان والاستقبال ويستحق ايموجي خضر، لا من ناحيه الطاقم اللي خدام هنا ولا من ناحيه حتى المكان، يستحق 10 على 10. ودابا كان الزوج ديالي كيعمر هذاك الفيشي ديالو وغادي نعمر حتى انايا الفيشي ديالي. كنتمنى يكون هذا الفيديو ان شاء الله ينال الاستحسان ديالكم ويعجبكم ان شاء الله، تبارطاجيوه علاش لا باش تعمل فائده وكل شيء ياخذ معلومات ويعرفوا هذا المكان ويجيو ليه. وكنتمنى اللي ما تابوناش تابونا فضلا وليس امرا. وشكرا مره اخرى، ونتلاقاو ان شاء الله في مكان جديد وفيديو جديد. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته. المهم هذيك الخرجه ديال هذاك المتحف ما مشاتش هكاك، لقينا هاد الله تيبغينا، لقينا هذا المكان اللي لقينا حل وفيه تصوير فيديو متاح. صدر ربي ما خيبناش، ونتلاقاو ان شاء الله في فيديو جديد وباي باي.